ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة خالصة نرجو النجاة بها يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. وأشهد أن محمدًا عبد الله ورسوله وحبيبه وخليله، صلى الله وسلم عليه وعلى التابعين لهم بالإحسان إلى يوم الدين. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الكتاب كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فمما أذكركم في هذه الساعة وفي هذه المكان المسجد بيت الله الكريم، وبين إخواني الذي أرى وجوههم مشرقة، وجوب الاتباع على منهج سلفنا الصالح. وقبل ما أدخل في موضوعي أحب ما رأيت من الفرح في هذه النصرة من بناء المساجد والاستقلال بعدما مرت سنين عديدة. قال الله تعالى: وإن تعدوا نعمة الله لا تحصوها. حقيقة زاري በጣም ለየት ያለ የሚሆንብኝ በራሳችሁ ቦታ ከዚች አገር ላይ ተሰባስባችሁ መጨናነቅ በሌለበት የሰለፍ ወንድሞችን ሰለፊያ የሆናችሁ ሰለፊያት የሆናችሁ እህቶችን በማግኘቴ በጣም የተሰማኝን ደስታ ልገልጠው በጣም ከምገልጠው በላይ ነው። የተሰማኝ ደስታ በጣም ትልቅ ነው። ወኢን ተዑዱ ኒዕመተ አላህ ላ ትሕሱሃ።
ከዚህ ያደረሳችሁ አሁን ያው ተመስክና እስቲቃማ ስለሆነ ነው። ለዚህም ነው መውዱዑም የመረጥሁት ውጁቡ التمسك بمنهج سلفنا الصالح بسلفች መንገድ አጥብቆ መያዝ هو الطريقة الوحيد ብቸኛው መንገድ እሱ ነው። እናንተ ደግሞ የእንግዳ እንጎቻ ይጣፍጣል እንደሚባለው የኔ ብላችሁ ልታዳምጡ የግድ ይላል። الله سبحانه وتعالى يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته وبذلك فليفرحوا هو خير مما يجمعون መደሰቻ ብለው ካዘጋጁት ሁላ በአጠቃላይ ጥሩ ነገር የተተዋወሱበት ነገር የመሰለ መደሰቻ የለም እና በእንዲህ ያለው ቦታ ላይ እንዲህ ያለው መስጂድ ላይ ይህን ያህል ወንድም ተሰባስቦ ይህን ያህል እህቶቼ ተሰባስባችሁ በማየቴ በጣም የተሰማኝ ደስታን መግለጽ በላይ ነው የሚያቀኝ። ይህንን ደስታ የሚቀጥልና ኢንሻአላህ ለጎንደር ለሚኖሩት ህዝብም የናንተ እንትን ተርፎ ዳዕዋ ተርፎ ሁሉንም ነጃ የምታወጡበት በዳዕዋ በሰላፎች ነጃ በማውጣው ሰላፎች መንገድ ዳዕዋ አርጋችሁ አስተላልፋችሁ አማናችሁንም ተወጣችሁ ወገኖቻችሁን ማስተምራችሁ እነሱም ተቀበሏችሁ መስጊዶቹ ሁላ ኢንሻአላህ በሱና የሚመለሱበትን አላህ ያቀርበው በማለትም ተስፋ በማረግና ዱዓ በማረግ ተስፋ ይቆረጥ። ከዚህ በመቀጠል እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ነጃ የሚያወጣው መንገድ የሰለፎች መንገድ ነው። ما معنى السلف من هم السلف ሰለፎችስ እነማን ናቸው? ሰለፍ ማለትስ ምንድነው? ይሄንን በተሰጠኝ ሰዓት ማብራራት እፈልጋለሁ። وجوب اتباع السلف የሰለፎችን መንገድ መከተል ፈርዱ ዐይን ግዴታ ይሆን ፈርዱ ዐይን እያንዳንዳች ወለይሰት ፈርዱ ኪፋያ ፈርዱ ኪፋያ አይደለም። አንተም እኔም አንቺም ሁላችንም የሰለፎችን መንገድ የሰለፎች የመጀመሪያ ቀደምቱ ማን ናቸው ቢባሉ ረሱል ናቸው አለይሂ ሰላቱ ወሰላም ነብያችን ናቸው አለይሂ ሰላቱ ወሰላም ከዛም ሱሐቦቻችን ናቸው ከዛም ታቢዒዮች ናቸው። ከነዚህ መንገድ መውጣት ገደል መግባት ነው ያ ጀማዓተል ኸይር። ያም الالتزام بمنهج سلفنا الصالح ተብሎ ይገለጣል። በተለያየ አገላለጥ ይገለጣል። ሁሉን ነገር ያካተተ የሆነ ስለሆነ وجوب اتباع السلف وسلوك طريقهم واجب የሰለፎችን መንገድ መከተል የነሱን አካሄድ በሙሉ መከተል ግዴታ። وقد أوجب القرآن اتباع الرسول صلى الله عليه وسلم والصحابة رضوان الله عليهم الله سبحانه وتعالى
ረሱልን እንድንከተል ሷሐቦችን እንድንከተል ግዴታ የሆነ ነው። ከነሱ ወጣ ካልነ ገደል መግባታችን በዱንያም በአኺራም يكسرنا. قال الله تعالى ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا إلى الله سبحانه وتعالى. نبي قال يمكرن من بعد ما تبين له الهدى ትክክለኛው መንገድ ከተብራራለት በኋላ ወይተቢዕ የሚከተል غير سبيل المؤمنين ከአማኞች መንገድ ውጭ ሆነው ሌላ የሚከተል نوليه ما تولى ወደ ዞረበት እናዞረዋለን ونصله جهنم እናስገባዋለን وساءت مصيرا መመለሻውም የከፋ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala. እና ሱና መከተል ሲባል ብዙ ጊዜ ይሄ ሱና ሲባል የፉቃሃዎችን ታሪፋት አይደለም የተፈለገው። ፉቃሃዎች ሱና የሚሉት بعدية قبل الصلاة قبل الفرائض تا ظهور بستفيت ሁለት ركعة بኋላ ሁለት ركعة تمغرب بኋላ ሁለት ركعة تعيشة بኋላ رمضان بኋላ 6 ቀን መጦም ምናምን فليس هذا مرادنا ይሄ አይደለም የተፈለገው بل هو الاتباع بالعقيدة والعبادة والسلوك يشمل جوامع الحياة باتكالي ويشمل الدين فروعه وأصوله عقيدانم بتملكته عبادانم بتملكته أخلاقنم بتملكته كلنم بتملكته ስለሆነ ስለዚህ ተውሂድ ብለን ብንገልጠውም ይገልጠዋል ያ ጀማዓት الخير ይሄን መከተል የግድ ነው ከዚህ ወጣ ካልነ ሁሉም በየፍላጎቱ ነው የሚሄደው الدنيام የወደቀ ነው የሚሆነው አኺራም ጀሃነም እንደሚወድቅ ስለዚህ ታሪፋቱ የምንድነው የዑለማው ሸሪዓ የሱሐቦችን አገላለጥ በሆነው ሱና የተፈለገ ነው እንጂ ያኛውን ሱና አታቢ ወልሙከሚላት ለልፈራኢድ የሆነውን አይደለም የፈለግነው قال الله تعالى فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا فإن آمنوا سوت بيامنوا أهل الكتابوች بيامنوا فإن آمنوا هي سبب النزول ይሄ ቁርአን በወረደበት ጊዜ የነበሩት ሰዎችን ያናገረ ነው አሁንም እኛን ያናገረ ነው فإن آمنوا بمثل ما آمنتم ይሄ አታው ضمير المخاطبين ይባላል እናንተ እንዳመናችሁት الذين شهدوا النزول ቁርአን ሲወርድ ነብያችን ሲናገሩ የነበሩትን ሱሐቦች ነው እናንተ እንዳመናችሁበት አስተማመን ቢያምኑ فقد اهتدوا ትክክለኛው መንገድ ተመሩ وإن تولوا هذه ቢያፈነግጡና ቢዞሩ ግን فإنما هم في شقاق እነሱ ተሐቅ ባፈነገጡና ተሐቅ ባመጣ ሁኔታ المشاقة أن يكون المخاصم في شك وأن يكون المخاصم آخر في شك آخر مشاقة ብሎ ማለት ተከራካሪው ባንድ ጎን ያኛው ባንድ ጎን بحيث لا يجتمعان كالضدان لا يجتمعان እንደሚባል አምሳያ ከዚህ የወጣ አካሃድ ቢሄዱ እነሱ በጥሜት ውስጥ ናቸው ያሉት ይላል አላህ
ስለዚህ ያኛው ሱና ቢሆን ከዚህ አያደርስም የዙሁሩን ሱና የተወ አልመቸው ብሎ ከዚህ አያደርስም የአቂዳ ጉዳይ ስለሆነ ነው وهل كان المؤمنون عند نزول هذه الآية الكريمة إلا هم إنما الناتشو سبال هم صحابة الكرام هذا دليل صريح في أن الذي كان عليه الصحابة رضوان الله عليهم هو الهدى والحق صحابتنا نبياتنا ينبربت تككلن يوم مريع من قد السنة ومن اهتدى به فإنه على هدى بذي يتمرى حقيقة وبتككلن يوم من قد تمرى يبالا إهننم سياتناكر قرآن سيناكر نبياتنا قدم يوردوا القرآن فإن آمنوا يالو تكلنا قرر بمثل ما آمنتم سواء كان في الأسماء والصفات في أسماء الله تعالى وصفاته وسواء كان في ربوبيته وسواء كان في فهمه وسواء كان في العبادة باتكالي فإن آمنوا بمثل ما آمنتم به عبادة دمو إن أنت يمتاربوتنا إلى عبادة موداجتم متعالاتم مقاربم مراراكم بمولو የናንተ አይነት አካሃድ ከሄዱ እስከው መልቂያማ ድረስ ያለው ነጃ ይወጣል الصحابة رضوان الله تعالى عليهم صحابة هم الذين شهدوا التنزيل كنبياتنا قال عليه الصلاة والسلام سيورد ينبروناتهم وطريقتهم صراط مستقيم فالصحابة هم المعنيون بما في الآية كذي قرآن لي فإن آمنوا بمثل ما آمنتم سيبال صحابة شناتوا يتفردون أولا ثم من سار على دربهم كذابها لا ينسون مره يتكتله الله تابعي مبالال استيوم القيامة درس يكتلان بل إلى أن كت الله سبحانه وتعالى سنناقر نبياتنا نسيازاتو قلت بله نقراته هذه سبيلي إهيني من قرينو أدعو إلى الله على بصيرة أنا ودذي تري أدرقال له بمرجات ترشى ومن اتبعني أن يتكتلي سو تري أدرقال بسميته بدسالي بمثلين سيهون بمرجات ترسو اتشنات من قد بتشنوا من قد ليلا بوزنوا طرقوا وسبحان الله وما أنا من المشركين قرأت الله الجبال الله سبحانه وتعالى أن يمتع قاري وجعل لهم بله مسكران تولوا نبياتنا عليه الصلاة والسلام اندي استلالفوا قل هذه سبيلي هذه الاستقامة والتمسك بمنهج السلف الصالح والصحابة رضوان الله تعالى عليهم هم أول أتباع النبي عليه الصلاة والسلام يا نبياتنا عليه الصلاة والسلام يا مجمع يتكتاتشو كربوا كساتشو تمرتني وسدوا صحابة سناتشو وعلى رأسهم أبو بكر وعمر وعثمان وعلي لقد أثنى الله عز وجل عليهم ورضي عنهم الله سبحانه وتعالى صحابة دمو أودساتشو أمسجناتشو قال الله تعالى الله سبحانه وتعالى من يلال والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم سورة التوبة أنكت 100 والسابقون الأولون من المهاجرين والأنصار لذين بلو وداقراتشون لقوا كتسددوتنا انقدا تقباي كهونوت انقدا تقباي سيهونو كسدتኞችና
እንግዳ ተቀባይ ከሆኑት አልአወሉን የመጀመሪያ ቀዳሚዎቹ ሙሃጅሮቹ ረዲየላሁ ዐንሁ والسابقون الأولون مبتدا رضي الله عنهم ያለው ጁምላው خبر ነው አላህ የወደደላቸው እነሱ ነው በቃ شهد الله برضاه ورضوان من الله أكبر يا الله وديتا كሁሉም በላይ ምን ይፈልጋል ከአላህ وديታ በላይ ምናልባት የሚበልጥ ነገር ቢኖር ሩእየቱ ዛቲላህ ሩእየቱ ወጅሂላህ ነው የሚበልጠው የአላህን ፊት ማየት ብቻ እንጂ ከአላህ وديታ ውጭ የሚፈልግ ነገር የለም ورضوان من الله أكبر والذين اتبعوهم بإحسان كذام صحابوችን የተከተላቸው بملكامات سراتشو بتوحيداتشو اتبعهم في توحيدهم واتبعهم في اجتهادهم وجهادهم واستقاماتهم باتقالي رضي الله عنهم الله سبحانه وتعالى هنسوا ودولاتشوال ورضوا عنه وأعد لهم جنات ለነሱ ጀነትን አዘጋጅቶላቸዋል تجري تحتها الانهار ከስሮቿ ወንዞች የሚፈሱበት ይሆነ خالدين فيها ابدا ذلك الفوز العظيم ይሄ ትልቅ የሆነ እድል ذلك مبتدا ይባላል الفوز العظيم بمعرفة خبر ብቸኛው እድለኛ ማለት ذلك فوز عظيم ቢል እድለኛ ማለት الفوز العظيم بتونيا الدلنيا بمعرفة خبر الدلنيا سكتامانة تساكانة تتواتالة تفال الناس ناتشو والله الناس ناتشو ويقول الله تعالى أهون مسيح مسلقناتشو من الهلال محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآذره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما محمد يا الله ملاك تنيناتشو እነዚያ ተሱ ጋር የነበሩት ለጠላት ጠንካራዎች ናቸው የማይንበረከኩ ለካዲ ለሙሽሪክ የማይንበረከኩ ናቸው ለባጢል የማይንበረከኩ ናቸው ሩሐማኡ በይነሁም እስበርሳቸው የሚተዛዘኑ ናቸው ተራሁም ታያቸዋለህ ሩካዓን ይሄ የባህሪያቸው መገለጫ ወይ ሲሰግዱ ወይ ሱጁድ ሲያረጉ ወይ ቁርአን ሲቀሩ ፊታቸው አልፈው ሲሄዱ የሚነበብ የኢማም ምልክት ያላቸው ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ ብቻ ማለት ታሪካቸው ተውራት ላይም እንጂል ላይም ታሪካቸው ተቀምጧል أشداء على الكفار مهناتشو وشهدت لهم العصر الذي عصروها የነበሩባት ዘመንም መስክራላቸዋለች فما بدلوا وما غيروا አልቀየሩም አልለወጡም ولو تتبعنا القرآن قرآن بناورا بناتنا صحابوችን የሚያወራው لطوال الوقت ሰዓቱ አይበቃንም ወደ ሐዲስ የመጣን እንደሆነ زكاه الرسول عليه الصلاة والسلام يا الله ملاكتنيام دمو بتام አርገው ወደዋቸው መስክረውላቸዋል فقال صلى الله عليه وسلم خير القرون قرني خير الناس قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم يجوء قوم تسبق شهادة أحدهم يمينه ويمينه شهادته متفق عليه كسوه الله بتام بلاتوش اني نبره بالزمن نو نعم والله أشرقت الأرض بنور ربها بعدما أظلمت بالشرك والكفر بشهدت بشرك عالم هذا تمالك أشبهالا نبياتين بملاك صحابواتين بماستمر
ዓለም አብርታለች የጊዜ የዘመን ጥሩ እኔ የነበርኩበት ዘመን ነው ከዚያም ደግሞ ቀጥሎ ደረጃውን ቀጥሎ ከነሱ ቀጥሎ ያለው ሁለተኛ ደረጃ ይዘላል ሶስተኛም ደረጃ ከነሱ ቀጥሎ ነው ያለው ከዚያ በኋላ የሚመጡ ሰዎች ይመጣሉ መመስከራቸው ይቀድማል ከመማላቸው አንዳንዶች ደግሞ መማላቸው ይቀድማል ከመመስከራቸው ናመስክር ሳይባል والله ይላል والله ናመስክር ሳይባል ሊመሰክር ይሮጥ ይመጣል ምን ትከፍለኛለህ ለመመስከር ይያለ ይመጣል ዝም ብሎ ተሞልቶ የተቀመጠ ፎርም አለ ሳይኮ ሷሃቦች ግን ላ እንደ ፀሐይ ባዩት ነው የሚመሰክሩ فهذه الآيات والأحاديث دليلنا على أنهم على هدى وخير وأنهم أهل للاقتداء والاتباع الذي سوشناتشو والله لنكتلاتشو ميكبا ومن الأدلة أن الصحابة هم الجيل الوحيد الكامل الذي لم يكن منهم مبتدئ تصحابت ينبروا حزب የሱሐባው ዘመን ሱሐባ የሚባለው ከነሱ ሙብተዲ አለመገኘቱ ብቻ በቂያቸው ቢድዓ ከነሱ በኋላ እንዳሸነ ይፈለው ከሱሐባ አንድም ሙብተዲ አልወጣም في آخر قرن الصحابة مبتدئ وطوال خوارج قدرية حتى جهمية በመጨረሻ ጊዜ በእነሱ ዘመን መጨረሻቸው ላይ ተገንቷል ይባል እንጂ እነሱን አልለከፋቸው አልተጠራወታቸው وإنما ظهرت البدع في من بعدهم في آخر عصرهم تصحابا እንኳን መጀመሪያ ከነበሩት ቢድዓን ሲፈጠር አላየም መጨረሻ ግን እንደና አነስ ኢብኑ ማሊክ ያለው እንደና አብዱላህ ኢብኑ ዑመር ያለው እንደና አብዱላህ ኢብኑ አባስ ያለው ቢድዓ ሲፈጠር አላህ አድርሶታል እና አልይም ደርሷል ቢድዓ ሲፈጠር ያን ቢድዓ በመን አስተናገዱት በመዋጋት ነው ያስተናገዱት በመቃወም ያተን ከሱሐባ ኸዋሪጅ የለም ከሱሐባ ቀደርያ የለም ከሱሐባ ሱፊያ የለም ከሱሐባ ትጃንያ የለም كصحابة حتى እንዲያው ምን ብዬ እንደው ልቁጠረው ተቆጥሮ አይዘለቅም ገና እስታውን ድረስም የተፈጠረ ቢድዓ አለ አሁንም ይፈጠራል ወደፊትም ይፈጠራል ቢድዓ ከሱሐባ በዚህ የተበከለ የለም እንግዲህ አውስታ በእንጭጩ ገና በእንጭጩ የሚቀዋወሙ وكانوا يقضون على البدعة في مهدها ገና በእንጭጩ ነበር ባንቀልባ የሚቀጡት የነበረው وفي حديث أبي سعيد الخدري رضي الله عنه في وصف الخوارج خوارجوችን በሚናገሩበት አቡ ሰዒድ الخدري በሚናገሩበት ምን ይላል يخرج في هذه الأمة ከዚህ ኡማ ይወጣልኝ ከስልምና ምንጥቅ ብለው የሚወጡ ብለው ነብያችን ሲናገሩ ወለም يقول منها ከናንተ منها ብለው ነብያችን አልተናገሩ ከዚህ ኡማ ሲባል ከነብያችን ኡማ አስተያው መልቀማል منها አላሉ ከናንተ ውስጥ የሚወጣ አላሉ ከናንተ ውስጥ የሚወጣ ከስልምና ምንጥቅ ብለው የሚወጣ አላሏቸው ከዚህ ኡማ ግን تحقرون صلاتكم مع صلاتهم وصيامكم مع صيامهم نالواچو وقراءتكم مع قراءتهم نالواچو ከናንተ አሰጋገድ የነሱ አሰጋገድ ስታውት የምትንቁት አሏቸው ሱሐቦች ከናንተ አቀራር የነሱን አቀራር ስታው የናንተን የምትነቁት يمرقون من الدين او من الاسلام ሙሩቅ السهم ሲባሉ يمرقون منها አላሏቸው እንደዚህ እየጠቆሙ አላህ ነጃ ስላደረጋቸው
وهذا أكبر شاهد لأنه لا يخرج من الصحابة هؤلاء القوم ولكن يخرج في عصرهم رضوان الله قل بذي زمن بصحابة الزمن عندما يفتروا نبياتنا يتناقروناتهم ولذا لما أراد العلماء أن يعرفوا البدعة نصوا على أن البدعة بدعة يمبالو هي ما أحدث ما يخالف كتابا أو سنة أو أثرا أو إجماع بدعا تعرفوا قرآننا حادث يتقرن عدس فترة ويم دمو إجماعا سبال يصحابان إجماع ينكفى صحابة باند دمت يتسمع ببت فهذه البدعات الموصوفة بأنها الضلالة يتبلا يتوصفت الصنات وقد كثر الاختلاف والتفرق بين المسلمين بعد عهد السلف الصالح رضوان الله تعالى عليهم كالناس بحالا مبتاتنو مليايتو سمون ينصبرك يتلያየ ስም እየሰጠ እስላማዊ ከዛ የእስላማዊ ዚክር የተለያየ እየተባለ አላህን ማጥራት እየተባለ ሱሐቦች የማያውቁት ነገር ነው የተፈጠረው ሱሐቦች በመጨረሻ ላይ ሱሐቦችን ግን አልለከፈም አልተጠናወታቸው ምናልባት ሱሐቦች ያንን አሊ እንዲያው ማንተ ትገላቸዋለህ ነው ብለዋቸው ነበር አሊ ቀባ على الخوارج በخوارج ላይ ወስኖባቸዋል وفي قول النبي عليه الصلاة والسلام فإنه من يعيش منكم አሏቸው ከናንተ ምናልባት እድሜው የሚቆያዋቸው ሱሐቦችን የራ اختلافን ከፊራ በርካታ ልዩነት ታያላችሁ በርካታ ልዩነት ታያላችሁ ነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም አንዱ ሁኑ ብለው አዘው ነበር ከመሆኑ ጋራ ግን የቆየ ሰው ግን አንዱ ሁኑ በያዛችሁ የተለያየ መለያየት ይፈጠራል እንድንለያይ ያዘዙና አይደለም ግን አላህ ስተው መልቂያማ ያለውን ስላሳያቸው አይደበቅ ما من نبي ማንም ነብይ የለ إلا دل أمته خير ما علمه له وحذر أمته شر ما علمه له نبات تبلو مطو لأمه أقاميون النجر ساستمر يوطى نبي يلم ميقوجاو النجر سقدمت نكاك انديارقوبت ساستمر يوطى يلم ولمقدمين إمامنا نبي ونبينا محمد عليه الصلاة والسلام نبياتنا كان أنت يقويسو جنابو زملاء يالارو وإياكم مالو أدرات تنكوكو إياك والشر ونحوه نصب بها محذرون إلى ابن مالك بها محذر في فعل مضمر النصب له إياك أدرات تنكك إيذروه قالك إياك قالوا قالك يبلدك إياك تتنكك أدرات تنكك نبياتي سيستمروا ومحدثات الأمور بدنا يمفتطروا بركاتا لكاهم بين زمن نياسانون كو بنين كو زمن درو يمالاقو اون احباش ميبال እንደተፈጠሩ تكفير ميبال እንደተፈጠሩ إخواني ميبال እንደተፈጠሩ አሁን እንኳን በቅርብ ወደፊት ደግሞ ሌላ ስሙን የኢስላም ስም ታቤላ ስለተለጠፈለት አይቀበለው አላህ አይቀበለው كل بدعة ضلالة فإنها ضلالة فمن أدرك ذلك فإن منكم كان أنت كجا بدرسبت على صحابوتين فعليه بسنتي ينين سنة تبقاتشو هذا سيبال يقدمون سنة نقراجو ينين توحيد قرآن سنة مالت شريعة ونبياتين ينقر أستهون يستمارهواتشون إيه سنة سيبال بوزو قذي ما استكاكل تفر مقرات إيه تفر مكراكاكل إيه نمثلنا سنة سيبال إيه የፉቃሃዎች ታሪክ ነው ይሄ አይደለም አቂዳውን ትክክለኛውን መንገድ ተውሂዱን አጥብቃችሁ ያዙ የሚያስለቅቀው ብዙ ነው
فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين ينزيان يكن مريوت السنة أدراتشو المهديين عضوا عليها بالنواجز بعتمكاتشو يزوت بذي بما أن يترساتشوها بالله ملكتني عليه الصلاة والسلام وكذلك قوله صلى الله عليه وسلم وإن بني إسرائيل تفرقت على 72 ملة بني إسرائيل استسبعوا للتكفاف الوال يا مكفافا اختلاف التنوع عند أي مسله عندك زي اختلاف التنوع مبالا عند الاختلاف نوعين الاختلاف نوعان اختلاف التنوع واختلاف التضاد فماذا أراد النبي عليه الصلاة والسلام اختلاف سبال ሁለት ነው አይነቱ ተቃራኒ የሆነ ልዩነት መሰባሰብ አድዳን ላይ ይስተሚع እንደሚባል ሞትና ህይወት እንደማይሰበሰቡ ተውሂድና ሽርክ እንደማይሰበሰቡ ሱናና ቢድዓ እንደማይሰበሰቡ ቀንና ሌሊት እንደማይሰበሰቡ መንቀሳቀስና መሄድ التحرك والنوم لا يجتمع عند ሰው ተኝቷል ከተባለ አይንቀሳቀስ ዲዳን لا يجتمع ይሄን اختلاف ነው ነብያችን እየተናገሩት ያለ ምንም ችግር የለም አንድ ሊሆን ይቻላል لا والله احباشنا سلفي لا يجتمع مبتدعنا موحد لا يجتمع عندنا لقو توايتو وسلفيو بدعون عمنوبت مرجع تقبلو ወደ روافض አታሄደ በስተቀር ወይ روافض احباشو እንዴት አድርጉ الذين يقولون في وصف الله تعالى الذين يقولون ويصفون وينزهون وكل نفس أوهم التشبيه أوله أو فوض ورم تنزيها والذين يصفون الله تعالى بما وصف به نفسه فكيف يجتمعان الله سبحانه وتعالى بوصفه بهاريات السند وصفه أرقوم وصف السوج بدون تحريف ولا تأويل ولا تعطيل ولا تمثيل وصف كما ويقولون نثبتها كما نزلت على ما يليق بجلال الله سمنت አይነት አላት ይላሉ ሰለፊዎች ይህን ሲናገሩ اسماء وصفاته ሲናገር اولا الإثبات والإيمان مقبل اللبن ما من اللبن معنى لو مترقم نو معنى حقيقة نو تككلن يهون معنى مجاز ما دلم يا دمو أي ما زابات يللبت بسوا استولى يالتتكابت بيد قدرة يالتتكابت بوجه رضا يالتتكابت ويصواب يالتتكابت يهونا حقيقة معنى له يعني حقيقة إني أناكو قل يهونا حقيقة أنه كيفية مالو يعني كيفية إني أناكو سدستاينة نوم يكتبوا لا الله سناسب سدستاينة نوم أرجع من الإثبات والإيمان ولها معناها حقيقة ولا تعطيل ولا تمثيل ولها كيفية هو يعرفها نحن ما نعرفها والذين يقولون لا داخل لا علم ولا خارجه عالم الجمادل تعلم قبل مادل يمين እንዴት አርጎ ይሰበሰባል አይሰበሰቡ የፍትራት በጣም ልዩነት ያለው ፍትራት ወደ አቂዳ ወደ ኢባዳ የመጣን እንደሆነ
وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين سوت التززم توحيد الله الله بتاع أدرجو الرت أدرجو شركنا حتى شرك الأصغر ولا شرك الأكبر ولا شرك الخفي الرت أدرجو الله سبحانه وتعالى يعمل كسيهم تعجرما ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت لا يحبطن عملك أنت لا يوردوا بهالمريا كأنت بستفتن من البرود شرك بتشمروا سرعتو قد اللبر ميقبا إيهنو سنة صحيحة ميبالو إن وإن بني إسرائيل تفرقت على 72 ملة وتفترق أمتي على 73 ملة كلهم في النار إلا واحدا يتشوما وده سبعه واستكفل اللتشاوي الله ملكتني عليه الصلاة والسلام سبعه لتوى قدل تقبالت ساتم تقبانات يقبا وده رجال اللي يتشلا اند بدعاتو مكفرا كهونا يزلالم يهونا مفسكا كهونا اند درجاتو نجا يمتوطاو قد ياتي نجا يمتوطاو على ما أنا عليه وأصحابي إننا صحابت نبيات قالوا بلو طيقواتو ومن هي يا رسول الله أنت الله ملاكتنيا نجا يميوطوتن تناقروهال يمي كسروتن تناقروهال اندمي لايوم تناقروهال انديت يالنو لنوقاتشونا لنتنككاتشوالو منذي صحابت مرتوج قال ما أنا عليه وأصحابي الحمد لله اندي هذا نجا وطويل أي فرس هلوطو ጋር እንለወጥ የሚባል ጉድ የለ ሀመኑ ጋር እንቀየር የሚባል ጉድ የለ ሰሙኛላችሁ እንደወጡ እንቀየር እንጂ ሀመንኛው ለወጡ ጋር ከኃይለ ሥላሴ ጋር ከደርግ ጋር ከኢህአዴግ ጋር ወደፊት ከሚፈጠረው ጋር ላ የሆነ ፖለቲካ በተቀያየረ ቁጥር የዲን ሰው አይቀያየር በኃይለ ሥላሴ ጊዜ የነበሩ የፖለቲካ ሰዎች ኃይለ ሥላሴ ሲለቁ ደርግ አሳዶ ነው ያሰራሉ በደርግ ጊዜ ኢሰባ የነበሩት ኢህአዴግ ሲበጣ ሸህም ሆነ ቄስም ሆነ እስታው ብዙ ጊዜ ነው ታሰረ አሁን ደግሞ ኮር ምናምን የሚባሉት ደግሞ ሲለቅ ደግሞ ይለይለታል የዲን ሰዎች ግን የዛን ጊዜ የተጠበቁ አሁን ይጠብቋቸው ናቸው